علیکم ویور، تساں خبر سݨ وی گھدی ہوسی تے ݙیکھ وی گھدا ہوسی تے بہرحال اللہ پاک انہاں کوں حوصلہ ݙیوے، ویلے منڈے بھائی دی ساری فیملی کوں حوصلہ ݙیوے، سارے اوندے جیڑھے وسیب والے ہن، اللہ پاک انہاں کوں وی حوصلہ ݙیوے تے اللہ پاک چاچے کوں وی صبر عطا فرماوے۔ انشاءاللہ اللہ پاک اوندے واسطے آسانی پیدا فرماوے۔ تے ویلے منڈے بھائی دی اے ویڈیو تساں چیک کریسو، میں ݙکھیندا پیاں تہاکوں۔ کال دے اتے میرے ماموں نذیر ہن پئے۔ جی ماموں جی، ݙسو۔ ہݨ شہزاد، مسئلہ اے ہے کہ پولیس الحمدللہ ساݙے نال فل تعاون کریندی پئی ہے۔ ٹھیک ہے۔ تے بس اے اساں ہمبلی مزید ریکویسٹ کرینے اپݨے اعلیٰ حکام کولوں کہ مزید جیڑھا نا، ساݙی تسلی واسطے کوشش کرن کہ اے جلد از جلد بازیابی کراون۔ انشاءاللہ۔ ہمبلی ریکویسٹ ہے پئی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ حکام توں ہمبلی ریکویسٹ ہے پئی، اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ کولوں ریکویسٹ ہے پئی، اور ساکوں ڈی پی او صاحب جیڑھے مظفر گڑھ دے ہن، انہاں کولوں وی ہمبلی ریکویسٹ ہے کہ ساݙی بازیابی واسطے اے مہربانی کرن۔ انشاءاللہ۔ تھوڑی جی محنت کرن اور انشاءاللہ ساکوں کوئی اچھی خبر ݙیون۔ انشاءاللہ۔ اساں کافی پریشان ہیں۔ انشاءاللہ۔ تساں ماموں جی پولیس نال کوآپریٹ کرو، انہاں نال ہیلپ کرو، پولیس انشاءاللہ تہاݙے نال کوآپریٹ کریندی پئی ہے۔ تے میں انشاءاللہ مزید سوشل میڈیا تے ویڈیو لیندا پیاں، امید ہے انشاءاللہ اچھی خبر آسی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اوکے، اوکے، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔ ویور سݨ گھدے وے، اے میرے ماموں ہن پئے، ٹھیک ہے؟ تساں جیڑھے میرے لڳاتار ویور ہیوے ڄاݨدے ہوسو، نہیں ڄاݨدے تاں ݙساں جو میرے ماموں ہن، اے اتھائیں ہن پئے نا، پاکستان ہن پئے، او حال احوال ݙتی پئن۔ تاں پلیز میرے کول ٻئے الفاظ کوئی نہیں۔ پاک دے گھر اللہ پاک انہاں کوں سݙوائے، اللہ پاک انہاں دی اے وی آسانی عطا فرمیسی انشاءاللہ، ایں عمرے دے صدقے انشاءاللہ اللہ پاک انہاں دی آسانی کریسی۔ تے بہرحال ساکوں وی ٻہوں افسوس ہے جیڑھا چاچے نال کیتنے، ویسا ایسا کرݨا نہیں چاہیدا انہاں کوں، کیونکہ شہزاد بھائی دی جان توں وی پیارے پیو انہاں کوں والد صاحب نا۔ انشاءاللہ ساݙا وی بزرگ ہے، انشاءاللہ، انشاءاللہ جلد و جلد انشاءاللہ ساݙی باجی مریم نواز وی تے ساݙی پنجاب پولیس وی، ساݙی سی سی ڈی پولیس وی انشاءاللہ فل ساݙے نال سپورٹ کریسن انشاءاللہ۔ تے اے ساݙی جیڑھی ویڈیو ہے تساں لازماً شیئر کریسو، کیونکہ ساݙی باجی مریم نواز تک پہنچے، ساݙے ویلے منڈے بھائی واسطے زیادہ توں زیادہ سپورٹ کرے انشاءاللہ۔ شہزاد بھائی، تیرے ابو واسطے وی دعا کریسوں، تیرے واسطے وی دعا کریسوں۔ بہرحال اللہ پاک دے گھر کھڑے ہو، انشاءاللہ اللہ پاک دے صدقے تہاݙا کم ٻہوں آسانی تھیسی انشاءاللہ۔